صلواتك عليهم وعلى آبائهم في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. يا مدبر الأمور، يا باعث من في القبور، يا مجري البحور، يا ملين الحديد لداود عليه الصلاة والسلام. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك بحق يا ضامن آهو أدركني في سبيل الله مددي. آل محمد پاک خالق، جتنے مومن سید سردار مولد عزادار دور نزدیک توں مصلیٰ ماتم تے تشریف فرما ہن، مالک میرے سمیت ساریاں دی حاضری منظور فرما۔ بھائی ذیشان حیدر دا پرخلوص اہتمام اپݨی پاک بارگاہ وچ منظور و مقبول فرما۔ ذکر دا صدقہ بھائی جان نوں نال اولاد دے آباد و شاد فرما۔ دور نزدیک توں آئے ہوئے صاحبان دی حاضری اپݨی پاک بارگاہ وچ منظور و مقبول فرما۔ ذکر دا صدقہ ذیشان حیدر دے خانوادے دے جتنے مرد مستورات مرحومین دار فانی چلے ڳئے، مالک تمام مرحومین دے درجات بلند فرما۔ آمین ملت آلی آکھو، دعا ساریاں واسطے ہے۔ مالک حاضرین مجلس دے مرحومین دے درجات بلند فرما۔ میرے توں پہلے، میرے بعد، میرے سمیت جتنے مداح اہل بیت پاکاں دی پاک بارگاہ وچ گلہائے عقیدت پیش کر ڳئے، پیش کریسن، مالک ساریاں دی حاضری منظور فرما۔ لکھاں تے کروڑاں دعاواں دی ہکو دعا، ساݙے 12ویں ہادی مہدی آقا مولا دا جلدی ظہور فرما۔ دعائیں منظور فرما اور سانوں قابل بݨا سردار دے نعلین پاک دا بوسہ لے سکیے۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ حقیقی خالق دا نام ہے۔ ڈھیر سارے بیٹھے ہو، اپݨے آپ نوں تھوڑا نہ سمجھو، باجماعت نام چاؤ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ بلکہ جی اس وحدہ لا شریک دا نام ہے جیڑھا پتھر وچ موجود کیڑے تک رزق پہنچا سکدا ہے۔ تے ترے چار واری بندہ کھاوے تے اس بادشاہ دا نام نہ چاوے، حق تلفی ہے۔ باجماعت نام چاؤ، نعرۂ تکبیر۔ اللہ اکبر، ماشاءاللہ، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، خوش قسمت ہیں آپاں، اس بادشاہ دی امت ہیں جیندے لعاب دہن نال کھارے کھوہ مٹھے ہو جاون۔ اس بادشاہ دا نام باجماعت چاوݨا چاہیدا ہے۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرہ حیدری، والنعرہ حیدری۔ نعرہ ایسا لڳے بکرم پور والے نوں پتہ لڳے جو مجلس شروع ہے۔ نعرہ حیدری۔ بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ دعا ہے وارث ذکر دے، تساں ساریاں دی حاضری اپݨی پاک بارگاہ وچ منظور و مقبول فرماون۔ او جتنے صاحبان ذکر پاک وچ حاضر ہن، مالک ساریاں دی حاضری اپݨی پاک بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ ہے اجازت جی، میں ذکر پاک شروع کراں۔ ہر مجلس وچ آہداں، ذکر کسے تعداد دا محتاج نہیں، کسے آواز دا محتاج نہیں، تمبو سپیکر دا محتاج نہیں۔ انہاں بادشاہاں دا ذکر ہے جنہاں دے قصیدے دا نام قرآن ہے اور پہلے ذاکر دا نام رحمان ہے۔ بغیر کسے توضیح و تشریح دے میں گزارش کر رہا بھئی، حسین روٹی رڄا کے ݙیندا ہے، حسین ہک ݙو گراں نہیں پچھدا۔ سبحان اللہ، مہربانی ہے بھائی۔ حسین روٹی رڄا کے ݙیندا ہے، حسین ہک ݙو گراں نہیں پچھدا۔ سویل منگو یا شام ویلے، او دھپ نہیں ݙیہدا، او چھاں نہیں پچھدا۔ سبحان اللہ۔ او دھپ نہیں ݙیہدا، او چھاں نہیں پچھدا۔ میں آہداں کوئی ویندا ہے جے کربلا دو، تاں کربلا توں نہیں مونجھا ولدا۔ کیوں؟ حسین منگتے کوں محل چا ݙیندا ہے، حسین مذہب یا ناں نہیں پچھدا۔ حسین منگتے کوں محل چا ݙیندا ہے، حسین مذہب یا ناں نہیں پچھدا۔ اونکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی۔ بابا اختر شاہ، میں اڳے پڑھیا، اونکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی، او بندہ ہے کیڑھا؟ بھئی جینوں جنت دی ہوا نہیں لڳی، اوکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی، جیندی کفنی تے خاک شفا نہیں لڳی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوکوں سارے ٻولو حیدری۔ مہربانی بھائی۔ اوکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی، جیندی کفنی تے خاک شفا نہیں لڳی۔ 5، 12 تے 14 دا کوئی فرق نہیں، روشنی روشنی توں جدا نہیں لڳی۔ 5، 12 تے 14 دا کوئی فرق نہیں، روشنی روشنی توں جدا نہیں لڳی۔ حر گناہگار ہئی، پر اتھاں پہنچ ڳئے جیڑھی جا تے خطا وی خطا نہیں لڳی۔ حر گناہگار ہئی، پر اتھاں پہنچ ڳئے جیڑھی جا تے خطا وی خطا نہیں لڳی۔ میں آہداں بغض حیدر دا نسلاں تباہ کر ڳیا ہے، ایں بیماری کوں کوئی وی دوا نہیں لڳی۔ بغض حیدر دا نسلاں تباہ کر ڳیا ہے، ایں بیماری کوں کوئی وی دوا نہیں لڳی۔ صلوات ہکا پڑھو تے باجماعت پڑھو۔ بندے ڈھیر سارے ٻیٹھے ہو، درود پڑھݨ ہک ایسی عبادت ہے، بھئی لا شریک جیندے وچ خود شریک ہے، اچے آواز نال پڑھو، اللہم۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ الحمد لله الذي خلق كل شيء فقدره تقديرا۔ بلند صلوات۔ الصلاة والسلام على حبيب الذي كان نبيا وآدم بين الماء والطين۔ جنہاں ہݨ تائیں نہیں پڑھی، سارے صلوات پڑھو۔ يا رب وسے جہان تے، جہان تے دلبر حسین۔ یقین ہے جیڑھے حسین دی مجلس وچ آ ٻہندن، آندے ہی رووݨ واسطے۔ میں پہلے آکھیا ضروری نہیں بھئی بندے ڈھیر ہوون تاں حسین دا ذکر ہو سڳدا ہے، ہک ہنج آوے جیڑھی حسین دے زخماں دا علاج بݨے۔ زندگی دا پتہ نہیں، کل او روسی جیڑھا ہوسی۔ انہاں غریباں دی پھوڑی تے آیا ٻیٹھاں، جنہاں دے بوہے تے جنازہ 72 آئی، کفن کہیں دا کوئی نہ۔ واہ واہ، بھلا انہاں ہے کر کرونا، عزادار دی شان ہے۔ زندگی دا پتہ نہیں۔ ہر مجلس اچ آہداں اس بی بی the بازار آوݨ کیویں پڑھاں، جیڑھی وسدے ویلے قرآن پڑھیا، ورقِ فضہ بدلیندی آئی۔ کݙاں تاں وسدی آئی نا علی دی دھی۔ اڄ 2 صفر ہے، کل او دن آئی، جس دن علی دی دھی اس دروازے تے آݨ کھڑی ہے، جتھے 15 اذاناں سݨیاں۔ واہ واہ، بھلا انہیں ہے کرݨ والے جی، میں نوکر ہاں۔ بزرگ ذاکر پڑھدے کائنات اچ ہر ڄمݨ آلی دھی رل کے مر ویندی، علی دی دھی دی جتی شام نہ ویندی۔ جیڑھا بندہ علی ولی اللہ پڑھدا ہے، لمبا مصائب پڑھݨ دی ضرورت ہی نہیں رہندی۔ حاجی صاحبا، دو لفظ کافی ہن، عالیہ تے شام۔ واہ واہ، بھلا ہووے جی سید، میں نوکر ہاں۔ کیڑھی بی بی شام آئی؟ جیڑھی وسدے ویلے نانے دے روضے تے آئی آئی۔ بابا نال آئی، بھرا نال آئن۔ جداں دروازہ بند ہویا ضریح دا، علی فرمیندن، حسن لال جی بابا، فرمیندن، جیویں دروازہ بند کیتا ہے، اونویں چراغ بجھا چا۔ میں اس بندے نوں مجلس وچ نہ گݨساں جیندی ہائے نہ نکلے۔ حسن آہدے، بابا توں پیو ہے، اساں بھرا ہیں، روضہ نانے دا ہے، چوتھا بندہ کوئی نہیں۔ دروازہ بند ہے، چراغ کیوں بجھویندا ہے؟ علی فرمیندن، میری غیرت گوارا نہیں کریندی، زینب دا قد بھرا ویکھے۔ ہتھ تاں اللہ ݙتے ہی حسین دے ماتم واسطے۔ او مسلمان، گھر ٻہہ کے سوچیں، جیندا قد بھراواں نہ ݙٹھا۔ بی بی اوہا آئی، چھتری شہر 72 بازار، 144 ڳلیاں، 288 موڑ، ہکا ڳل کریندی آئی، مینوں چادر ݙیوو، میری ماں دا ناں بتول ہے۔ واہ واہ، بھلا ہووے جی، میں نوکر ہاں، لکھ دفعہ پڑھدا۔ آہدی آئی، چادر ݙیوو، میں اسماء دی دھی ہاں، جݙاں عیسائیاں حیا کیتا۔ اللہ ڄاݨے کیہو جیہے مسلمان ہن۔ اختر شاہ، میں تہاݙے تے سوال کرینا، مین بازار دے چوک توں پچھاں کائی عورت کھڑی ہووے، کوئی غیرت مند پیا لڳدا ہووے، حاجی صاحب، او بی بی آکھے، مینوں چادر ݙے چا، اڳوں رش ودھیا ہوئے۔ میں آہدا بندے نہیں پچھݨا، بی بی تیری ذات کے، توں دھی کیندی ہیں، توں نونہہ کیندی ہیں، توں ماں کیندی ہیں۔ آل محمد شاہ، ارمان اسے ڳل دا ہے۔ عام عورت منگے، بندے ݙے چھڑیندے۔ اودا جرم کیڑھا جینوں بھراواں توں پردے آئن؟ شامی آہدے ہن، پتھر مارو، جینوں ٹرݨ دا ول نہیں آندا، اے باغی دی بھیݨ اے۔ واہ واہ، بھلا ہووے ہائے کرݨ والے۔ بازار شام وچ قافلہ ہے۔ میرا پڑھنا سوکھا ہے، میں بازار دا ناں لیا، کنہاں دی ہائے نکلی ہے، کئی حیران ہو کے پئے ویندن۔ پتہ اس بیمار نوں آئی جیندے ہتھاں اچ ہتھکڑیاں، پیراں اچ ٻیڑیاں، ڳل اچ طوق آئی، چھوٹا جیہا پتر نال آ۔ بازار شام اچ پہلا قدم دھی علی دی دا آئے۔ شامی عورتاں آہدیاں، مارو، جینوں ٹرݨ دا ول نہیں آندا، اے باغی دی بھیݨ اے۔ واہ واہ، بھلا ہووے ہائے کرݨ والے۔ مارو مارو دی صدا بلند ہوئی۔ شام دی وستی ہک عورت ہے، حاجی صاحب، جیندیاں ڈھیر دھیاں ہن تے ہکو پتر آئی، او بیمار آ۔ برقع پا کے بازار اچ لڳی آئی ہے۔ اتھے آئی ہے جتھے سجاد امام نال پتر قید آ۔ آہدی اے، وے قیدی رنج نہ ہوویں، میں سݨیا توں حکمت ڄاݨدا ہیں۔ آہدی اے، میرا ہکو پتر ہے جیڑھا بیمار ہے۔ لفظ سݨے نیاز حسین۔ شاہ جی، عورت آکھے، میں سݨیا توں حکمت ڄاݨدا ہیں۔ غریب دا خون ٹپاں مار کے ٻاہر آئے۔ سیدہ دی مائی، جداں وسدا سو میرے در توں فرشتاں نوں شفا ملدی آئی۔ آہدی اے، مہربانی کر، میرا ہکو پتر ہے، بیمار ہے۔ سید آہدا، میں کلھا نہیں جینوں ٹرݨ دا ول نہیں آندا، میری نسل دی ضامن ہے۔ جتنے تائیں او نہ ونڄے، میں کیویں ونڄاں؟ ملک صاحب، عورت ٹر پئی عالیہ دے کول آ کے آہدی، بی بی توں ہی صاحب اولاد ہوسیں۔ بی بی آہدی اے، پتر تاں ڈھیر ہن، ہݨ تاں میری نسل ہی مک ڳئی۔ آہدی اے، میرا ہکو پتر ہے تے بیمار ہے۔ او تیرا کے لڳدا ہے؟ اونوں آکھ، میں سݨیا ہے حکمت ڄاݨدا ہے۔ بی بی آہدی اے، سجاد لڳا چل، جنہاں دے جیندے ہوون پیارے ڈھیر لڳدن۔ اڳوں اڳوں عورت ٹر پئی ہے، پچھوں پچھوں سجاد امام تے عالیہ سائیں ٹر پئے۔ شاہ جی، عورت اپݨے دروازے تے پہنچی، آہدی سارے نالوں چھوٹی دھی ماتم کردی ٻاہر آئی۔ آہدی اے، وے اماں، اوداں حکیم لے آندائی جݙاں میرا بھرا مر ڳیا ہے۔ عورت ہتھ جوڑ کے آہدی، قیدی تیری مہربانی، توں تاں لڳا آیا، ہݨ تاں میرا پتر ہی مر ڳیا۔ معجزہ ویکھیں۔ امام فرمیندے، نہ گھبرا، دوا the time مک ڳیا ہے، دعا دا باقی ہے۔ سید آہدا، میں دعا منگدا، ہو سڳدا ہے تیرا پتر زندہ ہو جاوے۔ عمران بھائی، او بندہ مجلس اچ نہیں جیندی ہائے نہ نکلے۔ سجاد امام آہدا، پھپھی اماں، اڄ توں دعا منگ، میں آمین آہداں، اس مائی دا پتر زندہ ہو ونڄے۔ عالیہ دعا دے ہتھ دراز کیتے۔ شاہ جی، اے لفظ اساں تہاݙے در توں پڑھدے ہیں، ہتھ تاں رُدھے ہوئے ہیں۔ رُدھے ہتھاں نال آہدی کھلی، اللہ، میرے عباس دے بازواں دا واسطہ، اللہ، میری بھتریجی دے زخمی کناں دا واسطہ ای، اس مائی دا پتر زندہ کر۔ کرم پور آلے، لفظ زندہ سائݨ دے لباں تے آ۔ ٻچہ کلمہ پڑھدا اٹھی ٻیٹھے، اکھیں تے ہتھ رکھی ٻیٹھے۔ عورت اڳاں ودھی آہدی ہے، پردہ کیدروں کرینا، ہک قیدی ہے، ݙوئی قیدݨ ہے۔ سیداں قیدݨ دا نام ہے، ٻچہ ماں دے منہ تے ہتھ ݙے کے آہدے، اماں گنہگار پئی ہوندی ہے۔ آہدی ہے، کیا گناہ کیتا ہے؟ عورت سوال کیتا ہے، پتر آہدے، اماں ٻہوں جرم کیتا ای، ایہا زینب ہے تے ڳئی لٹی دیس پرائے، ایندے جڳ توں سوہݨے ویرݨ کُس ڳئے وچ جنگل کربو۔ آہدے اماں، اے علی دی شرم والی دھی ہے۔ شاد رہو، زندہ ہو، سلامت رہو۔ وارث ذکر دے۔ تساں اساں ساریاں دی حاضری اپݨی پاک بارگاہ وچ منظور و مقبول فرماون۔ ہک حصہ میں عبادت دا مکمل کر چکا، ہک حصہ باقی ہے۔ کائنات پھر لے بندہ، بوہا آل محمد دا ہے، جیڑھا اتھے بھی کم آسی، قبر اچ ہی کم آسی، حشر اچ ہی کم آسی۔ کئے بندے نوں میریاں ڳلاں تے پہلوں تعزیراں لڳ جاندیاں۔ کئے بندے اگر سوٹ خرید کرنا ہووے، جیویں مینوں کپڑے لوݨ دی سُر کائی نہیں، میں ذیشان نوں آہداں یا کہیں ہور نوں، یار میرے نال چلو، متاں دکاندار پیسے پورے لے لے تے کپڑا معیاری نہ دیوے۔ میں بندیاں دے عقل توں حیران ہاں، با کپڑا خرید کردی آری تے بندے رائے لیندے نے۔ کم از کم جداں بندہ پیر بݨائے، وت کہیں نال مشورہ کر لے۔ آؤ جی، بسم اللہ۔ بسم اللہ جی۔ کہیں نال بندہ رائے کر لے۔ عمران بھائی، مشورہ لے لے بندہ۔ بھائی، مینوں کپڑے دی سُر کائی نہیں۔ میں کپڑا لیندی آری مشورہ کرینا، بندے نوں چاہیدا ہے بندہ پیر بݨیندی آری کہیں نال مشورہ کر لے۔ بھائی، ایہو جیہا پیر دسو، کوئی ایہو جیہا دروازہ ہووے جیڑھا اتھے ہی کم آوے، قبر اچ ہی کم آوے، حشر اچ ہی کم آوے۔ کیا ہن علی دے منݨ والے؟ ہک بندے سوال کیتا حضرت سلیمان محمدی تے، قبلہ تہاݙی ڈیوٹی رہی ہے دروازہ مرضیہ، رضیہ، زکیہ، شفیہ سائݨ دے بوہے تے۔ اے تساں ݙاڑھی نال ٻہاری ݙتی۔ سلیمان آہدے جی بالکل۔ اس آکھیا وت جیڑھی درسال دی، اتلی درسال دی لکڑ آئی، تساں اتنے سال نوکری کیتی ہے، ݙسو او تغر دی آئی، ٻیر دی ہائی، کیڑھے درخت دی آئی؟ سلیمان کمر سدھی کر کے آہدا، ٻہاری ݙیوݨا ہور بات ہے، میں کداں سر چا کے ݙٹھا ہے؟ سبحان اللہ۔ دروازہ ہی ہوئے آل محمد۔ میرا خیال ہے محرم توں بعد کرم پور دی میری پہلی مجلس۔ محرم توں بعد آلا سارا پینل پڑھنا ہے۔ اے پروگرام ساریاں دا۔ میں آکھیا دروازہ ہی ہو، میں نہیں سوچیا جیلے میں اٹھیا پنج بندے بیٹھے۔ میں ان پیا پڑھدا جیویں چکوال، بھلوال، پنڈی، سرگودھے پڑھیندے۔ نجم جی۔ میرے نصیباں دے چار جی اکٹھے ہو ڳئے، ذکر تعداد دا محتاج نہیں۔ بندے نوں ایتھوں مومن ہووݨا چاہیدا ہے تے اتھوں ذاکر ہووݨا چاہیدا ہے۔ ہے پروگرام، قصیدے دا ہی پروگرام ہے۔ بھائی، با کرم پور جو محرم توں بعد پہلی مجلس پڑھدا پیا تو قصیدہ نواں پڑھنا چاہیدا ہے۔ ہاں۔ یا رسول اللہ۔ یا۔ زندہ باد۔ مردہ باد۔ صلی علی محمد و آل محمد۔ ہے پروگرام جی، پڑھی قصیدہ۔ بابا آصف شاہ جی، میں آکھیا بھئی اس بوہے دے سوا، اس ویڑھے دے سوا، آل محمد دے ویڑھے دے سوا ہور کوئی ایسا بوہا نہیں۔ جیڑھے حیران بیٹھے ہو، جے جنت ملنی ہے تاں اتھاؤں، جے کوثر ملنی ہے تاں اتھاؤں۔ پیر بندہ ایسا بݨاوے جیڑھا قبر اچ کم آوے، حشر اچ کم آوے۔ شاہ جی تیرے کول محرم پڑھ آیا، قصیدہ محرم اچ ہی نہیں پڑھا۔ ہاں، ہے پروگرام جی، سݨنا چاہندے ہو قصیدہ؟ صلوات قصیدے والی پڑھو تو میں قصیدہ پڑھاں۔ سیداں دا ویڑھا ہے عرش اعلیٰ ہے۔ سیداں دے ویڑھے وچ ملدا خدا ہے۔ سیداں دا ویڑھا ہے عرش اعلیٰ ہے۔ سیداں دے ویڑھے وچ ملدا خدا ہے۔ سیداں دا ویڑھا ہے عرش اعلیٰ ہے۔ سیداں دے ویڑھے وچ ملدا خدا ہے۔ سیداں دا ویڑھا ہے عرش اعلیٰ ہے۔ اڳلے پچھلے رل کے ٻولو، حیدری۔ سیداں دا ویڑھا ہے عرش اعلیٰ ہے۔ سیداں دے ویڑھے وچ ملدا خدا ہے۔ سیداں دا ویڑھا ہے عرش اعلیٰ ہے۔ سیداں دے ویڑھے وچ ملدا خدا ہے۔ جنتاں دا اے سدھا سدھا راہ ہے۔ حیدری۔ سبحان اللہ، جنتاں دا اے سدھا سدھا۔ اچھا، ایمان نال ݙسو، میں ایویں پڑھدا پیا جیویں تساں سݨدے پئے؟ نہیں، میں پڑھدا دل لا کے پیا۔ بندے سوال کر سڳدن، سجاد حیدر کے پڑھے ہی، سیداں دا ویڑھا ہے عرش اعلیٰ ہے، سیداں دے ویڑھے وچ ملدا خدا ہے، جنتاں دا اے سدھا سدھا راہ ہے۔ اس ویڑھے دی اتنی تعریف جو کیتی، کوئی عمران بھائی، کوئی فضائل بیان کر، اس ویڑھے دا ہور کیڑھا فضائل ہے؟ بابا جی، سطر پڑھنی ہے، وت چہرے بھی ویکھن، کیڑھا کیڑھا بندہ بندے ڳݨݨ واسطے بیٹھا، کیڑھا کیڑھا بندہ ذکر سݨݨ واسطے بیٹھا۔ ہاں بھائی۔ ایتھے ہی قرآن دے سپارے لتھے نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حیدری۔ یا علی، یا علی جی، زندہ و سلامت رہو۔ ہاں بھئی۔ اتھے قرآن دے سپارے لتھے نے، اللہ والے رو پئے اتھے سارے لتھے نے۔ اتھے قرآن دے سپارے لتھے نے، اللہ والے رو پئے اتھے سارے لتھے نے۔ سیداں دے ویڑھے نوں نہ دھرتی سمجھ، سیداں دے ویڑھے تے ستارے لتھے نے۔ بے شک سمجھ توں فلک سمجھ، اے گھر سدرۃ المنتہیٰ۔ مشورہ چنڳا ہے تے چنڳی ہے صلاح ہے، سڄے کھٻے رل کے نہ زندگی ونڄا ہے۔ مشورہ چنڳا ہے تے چنڳی ہے صلاح ہے، سڄے کھٻے رل کے نہ زندگی ونڄا ہے۔ اے اللہ دا بوہا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دا بوہا ہے، اللہ دا بوہا ہے۔ بندے پچھن، سجاد حیدر، پورے مدینے چوں، مدینہ تاں سارا پاک ہئی، ہکے گھر دی تعریف شروع کر ݙتی، مزید وضاحت کر۔ ذیشان جی، انہاں بندیاں نوں جواب ݙیوݨ لڳا ہاں بھئی۔ ایہو گھر ذاتاں تے صفاتاں والا گھر، قدر معراج دیاں راتاں والا گھر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا رتبہ ہے، کیا مرتبہ ہے، کیا شان ہے، ہاں بھئی۔ ایہو گھر ذاتاں تے صفاتاں والا گھر، قدر معراج دیاں راتاں والا گھر، راز تے نیاز دیاں باتاں والا گھر، سیداں دا گھر، صلواتاں والا گھر، لا ریب گھر، بے عیب گھر، جتھے اتری حدیث کسا۔ آجا اتھے آجا توں بݨ کے گدا ہے، جھک جھک آمنہ توں سر نوں اٹھائے۔ ہاں، اے سجدے دی جا ہے۔ اچی صلوات پڑھو سارے۔ بندے میرا خیال ہے تعداد کافی ہو ڳئی، قصیدہ اڳلا بھی نواں ہے، پروگرام سارے۔ نہیں، پیر اختر نہیں پیا ٻولیندا، میرا خیال ہے تیرا کوئی موڈ نہیں۔ تیرے وی سر تے آئی کھلی ہے کہ دائیں او سوچ اچ نہیں ٻیٹھے۔ ہاں، مجلس اچ ٻولݨا چاہیدا، اچی صلوات پڑھو سارے صاحب۔ ہاں، پتہ نہیں بابا ذاکر ڳݨدا ٻیٹھا ہے، بکیڑے آوݨا ہے۔ نہ، میری حاضری ہے انشاءاللہ اتواری۔ اگر میں بابے نال وعدہ کیتا، میں پنجاب ہوساں تے حاضر ہوساں۔ اچھا، ڳل ہے، قصیدہ میں منبر تے پہلی دفعہ پڑھدا پیا، تساں ہی پہلی دفعہ سݨسو، شاید میاں وعدے نال پیا۔ اگر اردو، سرائیکی، پنجابی دا ہوندا نا، تساں پہلے سݨے ہوئے ہو۔ قصیدہ میں پڑھوں ہندی زبان، او ساریاں دا ہے پروگرام۔ جی، ساریاں نوں آسی بابا جی۔ آ چھوٹے بچیاں توں پچھ لوے، میں الفاظ ہی ایسے، ایک شاعر دی نظم ہے، ہندو شاعر دی۔ بھئی کیا مقام ہے انہاں لوگاں دا جڑے آکھن حسین اگر بھارت میں آتا تو پردے میں اتارا جاتا۔ کیا مقام ہے انہاں لوگاں دا جڑے آکھن بھئی ہندو ہوں مگر دشمن شبیر نہیں ہوں۔ اے نمازی مسلماناں نالوں او ہندو چنڳا ہے جڑا حسین نوں جھک، جڑا حسین نوں سجدہ کردا ہے۔ آپاں دے زندہ باد حسین، بولو زندہ باد۔ ہندی زبان وچ حسین کی جے ہو۔ بابا آہدا کہیں نوں نہیں ہے، ساریاں نوں آندی پئی ہے۔ آپاں آہدے زندہ باد، ہندو آہدے جے۔ آپاں آہدے شکریہ، او آہدے دھنیواد۔ ڳل تاں ہک ہے نا۔ ہݨ ہے پروگرام، پڑھیے قصیدہ، اچی صلوات پڑھو تے قصیدہ پڑھیے۔ تطہیر سے مکھرے ہوئے، تطہیر کی جے ہو، تطہیر سے مکھرے ہوئے تطہیر کی جے ہو، تطہیر سے مکھرے۔ جے ہو ہووے، تساں نے سمجھݨا وے سجاد پیا آہدے زندہ باد۔ سے مکھرے ہوئے تطہیر کی جے ہو، تطہیر سے مکھرے ہوئے تطہیر کی جے ہو، تطہیر سے مکھرے ہوئے۔ کدے تاں لالچ ہی نہ ہوندا تے میں پڑھاں ہی مجمع چا۔ مجبوری ہے، معذرت نال بھئی، گھر دی مجلس ہے۔ تطہیر کی جے ہو، تطہیر سے مکھرے ہوئے۔ طاہر بھرا جلدی آ، میں اڄ ہندی زبان دا قصیدہ شروع کیتی کھڑا۔ ہوئے تطہیر کی جے ہو، تطہیر۔ سارے سارے ہتھ بلند کرو، حیدری۔ تطہیر سے مکھرے ہوئے تطہیر کی جے ہو، تطہیر۔ بابا جی، تساں آکھیا بھئی انہاں نوں سمجھ نہیں آندی۔ ہݨ میں سطراں پڑھساں، تساں چہرے ویکھیا۔ تطہیر کی جے ہو، تطہیر سے مکھری ہوئی تطہیر کی جے ہو، تطہیر سے مکھری ہوئی تطہیر کی جے ہو۔ زہرا کا دھنیہ واد ہو شبیر کی جے ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عالی، عالی۔ مہربانیاں جی۔ او سارے اندر ہوا ہے، پھر پڑھ لئیے۔ چلو، میری نوکری ہے، پھر چا پڑھو۔ ہاں بھائی۔ تطہیر سے مکھری ہوئی تطہیر کی جے ہو، تطہیر سے مکھری ہوئی تطہیر کی جے ہو۔ زہرا کا دھنیہ واد ہو شبیر کی جے ہو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بابا جی، اتنا فرق ہے بھئی، آپاں سݙیندے ہیں ماں، اماں، امی، تے ہندو سݙیندے ہن ماتا۔ ایویں ڳل ہے نا جی؟ آپاں سݙیندے ہیں ابا، بابا، پیو، والد، او سݙیندے ہن پتا۔ مینوں اس ڳلوں پتہ نا، میں سمجھا لیساں۔ اے سمجھ سارے میرے نال سیاݨے بیٹھن۔ ہاں بھائی۔ ماتا ہے بتول اور پتا جس کا علی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، میرے وطن دی مٹی نوں سلام ہے جی۔ حیدری۔ یا علی، یا علی جی، پھر پڑھنا ہے، ہاں بھائی۔ ماتا ہے بتول اور پتا جس کا علی ہے، ماتا ہے بتول اور پتا جس کا علی ہے، ماتا ہے بتول اور پتا جس کا علی ہے، ماتا ہے بتول اور پتا جس کا علی ہے، فردوس کے مہاراج کی جاگیر کی جے ہو۔ سبحان اللہ، فردوس کے مہاراج کی جاگیر کی جے ہو۔ مہربانی ہے جی۔ زندہ و سلامت رہو۔ بھائی، میں ترجمہ کرݨ لڳا ہندی زبان وچ۔ حسین منی و انا من الحسین۔ نبی فرمایا، حسین میرے وچوں تے میں حسین وچوں۔ ہݨ سطراں دا لطف لینا ہے، ہاں بھائی۔ اس روپ نظر آتی ہے پرچھائی نبی کی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آباد و شاد رہو، پھر چا پڑھو، ہاں بھائی۔ اس روپ نظر آتی ہے پرچھائی نبی کی، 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 شبیر نبی سائیں کی تصویر کی جے ہو، شبیر نبی سائیں کی تصویر کی جے ہو، شبیر نبی سائیں کی تصویر کی جے ہو۔ سبحان اللہ، قصیدہ پسند ہے نا؟ قصیدے دا دل شعر ہے۔ یا علی، یا علی، قصیدے دا دل شعر ہے، جیڑھا اڳاں پڑھنا چاہنا۔ تصویر کی جے ہو، شبیر کی، بولو تو سہی، زندہ باد ہی دا مطلب ہے۔ آباد و شاد رہو، ہاں بھائی۔ یہ سارا پریوار حیدر کا پریوار۔ پریوار سݙدن کنبے نوں۔ پھر چا پڑھو ہاں بھئی۔ یہ سارا پریوار حیدر کا پریوار، یہ سارا پریوار حیدر کا پریوار، یہ سارا پریوار حیدر کا پریوار، یہ سارا پریوار حیدر کا پریوار۔ یہ سندھ، یہ پنجاب، یہ کشمیر کی جے ہو۔ شاد رہو، زندہ سلامت رہو، اچی صلوات پڑھو چا سارے صاحب۔ مہربانی جی، مالک قبول فرماوے۔ میں آکھیا ہئی بھئی، اس بوہے دے سوا ہور بوہا کوئی نہیں۔ قصیدے دا شعر میں پڑھوں، اگر تہاݙا روح ہووے تاں۔ جتھے صلوات پڑھسو، اتھائیں قصیدہ پڑھسو۔ کوئی نہ، ݙو ترے بندیاں نہیں درود پڑھیا، مہربانی کرو، سارے اچے آواز نال پڑھو۔ اللہم۔ قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں۔ پوری طاقت نال بولو حیدری۔ چھڈ دے، قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں من لے۔ مشورہ چنڳا ہے نا عمران بھائی؟ چھڈ دے، قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے۔ آصف شاہ جی، مشورہ تاں میں بڑا ݙے رہیا، میرا وطن ہے۔ آوݨ والے ذاکر مہمان تشریف لے آئے۔ اساں وت حاضر ناظر ہیں، نہ تہانوں کلاں تے چھوڑاں، نہ تہانوں جنازے تے چھوڑاں، نہ تہانوں مجلس تے چھوڑاں۔ قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں من لے غیراں دے گن گاݨا چھڈ دے۔ نبی دی آل نوں کمیاں دے نال رلاݨا چھڈ دے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ذیشان جی، انصاف کرݨا ہے۔ میں آکھیا نبی دی آل نوں کمیاں دے نال رلاݨا او چھڈ دے۔ کوڑے، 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 کوڑے دا جنازہ چا کے آ ڳئے۔ یا علی، آؤ جی بسم اللہ، یا علی، بندہ مر ڳیا ہے، جنازہ پڑھاؤ۔ سائیں آکھیا کوئی وارث؟ پتہ نہیں کرائے دا یا اصلی اس۔ او اڳاں ودھے، اس آکھیا جی میں اس دا پیو ہاں۔ سلیمان ائیں ݙٹھا۔ انہاں آکھیا سلیمان دید گھٹ ڳئی ہے؟ اس آکھیا دید گھٹ نہیں ڳئی، میں ویہدا پیاں بھئی جیڑھا علی نوں کوڑ مارے اوہدا پیو ہوندا کوئی نہیں۔ سبحان اللہ۔ انہاں آکھیا جی عجیب ڳل ہے، یا علی بندہ مر ڳیا، مہربانی کرو جنازہ پڑھاؤ۔ سائیں فرمایا سوچ لو۔ انہاں آکھیا سائیں ویکھو مجبوری ہے، بندہ مر ڳیا ہے، جنازہ پڑھاؤ۔ علی بادشاہ فرمیندن ہݨ میں ہی آہدا ہے مر ڳیا ہے۔ علی بادشاہ۔ انہاں آکھیا مہربانی کرو جی جنازہ پڑھاؤ۔ علی فرمایا اللہ اکبر۔ تکبیراں تمام ہوئیاں۔ نہیں اٹھیا۔ انہاں آکھیا، بڑی عجیب ڳل ہے، ہݨے تاں جیندا ہئی، تاں ہݨ نہیں پیا اٹھیندا۔ ہک آیا، اس ارک ماری، اس آکھیا، اٹھی پؤ، علی پڑھ لیا ہے۔ سلیمان آہدا، ہݨ نہ اٹھیا۔ او ہک ݙو ݙوا آیا، اس آکھیا میں کونی نہیں مریندا۔ اس آݨ کے مونڈھا ہلایا، اس آکھیا علی ٹر ڳئے۔ ہݨ اٹھی کھڑ، ہݨ اٹھی کھڑ، ہݨ اٹھی کھڑ، ہݨ اٹھی کھڑ۔ جݙاں اس آکھیا نا، ہݨ اٹھی کھڑ۔ بابا آصف سائیں، سلیمان اڳاں ودھیا، او جیڑھا اٹھائیندا پیا نا، اوندے مخاطب ہو کے سلیمان آہدے کیڑھی ڳل؟ کفر دی پوڑی اے آپ چڑھیا، کفن دے وچ وی خود وڑیا۔ ٻولو وطن والے۔ بے نیازی نہیں کرنی، بے نیازی نہیں کرنی، بے نیازی نہیں کرنی۔ حیدری، یا علی، یا علی۔ جناب سلیمان جڳاوݨ والے دے مخاطب ہو کے آہدن کیڑھی ڳل؟ کفر دی پوڑی اے آپ چڑھیا، کفن دے وچ وی خود وڑیا۔ توجہ بھائی، پوڑی اے آپ چڑھیا، کفن دے وچ وی خود وڑیا۔ ادوں دیاں ایندیاں نساواں مکیاں، جدوں دا علی نے جنازہ پڑھیا۔ ادوں دیاں ایندیاں نساواں مکیاں، جدوں دا علی نے جنازہ پڑھیا۔ خدا دیاں حجتاں نوں جھلیا، توں ہݨ ازماݨا چھڈ ݙے۔ خدا دیاں حجتاں نوں جھلیا، توں ہݨ ازماݨا چھڈ ݙے۔ خدا دیاں حجتاں نوں جھلیا، توں ہݨ ازماݨا چھڈ ݙے۔ اے حشر تلک نہیں اٹھݨا، توں اس نوں جڳاݨا چھڈ ݙے۔ آباد و شاد رہو، زندہ و سلامت رہو۔ بس بھائی، شریف آئن تے لٹے ڳئے۔ میں لکھ فضائل پڑھدا رہاں، ݙو مسافرہ دور دیاں جنہاں دی حسرت رووݨ دی ہے۔ رونا ہے اپݨی عاقبت لئی، کہیں تے احسان نہیں۔ ہک ہنج آوے جیڑھی حسین دے زخماں دا علاج بݨے۔ 53 اچوں ترائے، 84 اچوں نو، 120 اچوں 12 یا 15۔ اے میں جتنے لفظ آکھے نے، سارے نقصان والے آ۔ کنہاں ہے کیتی، کنہاں بے پرواہی کیتی۔ پھر تے سݨو، میں آکھیا شاہ جی، 53 اچوں ترائے، 84 اچوں نو، 120 اچوں 12 یا 15۔ پچھدا کھلا ہے، اماں، کیڑھا راہ چلیے؟ بی بی آہدی ہے، سجاد، راہ بعد اچ پچھیں، پہلے توں ݙس، ایہو جیہا راہ کوئی نہیں جیڑھا معصوماں دی قبر دے نالوں لنگھدا ہووے؟ امام حکم ݙتا، بشیر مہار چھکی۔ طاہر بھرا، مسافراں والے قبرستان اچ جھکی جئی جا تے آ کے بشیر مہار زمین تے سٹی۔ ہتھ جوڑ کے آہدا ہے، سجاد امام، دفنائی توں آپ آئی ہے، جھکی جا تے تیری بھیݨ دی قبر ہے۔ درجات ہوون میرے استاد محترم دے فرزند زوار سجاد حسین بیدار مرحوم دے۔ او فرمیندے ہن، جݙاں بشیر آکھے نا جو اے تیری بھیݨ دی قبر ہے، ہر مستور محمل ٻہوݨ دا انتظار کیتے۔ اصغر دی ماں انج لتھی جیویں بغیر بازواں دے عباس لتھا ہا۔ کرو سوال سجاد حیدر، دھی دی قبر تے جو آئی، سراندی ٻیٹھی یا پواندی؟ نہ، نہ، آصف شاہ جی، تیری ہائے دی قسم ہے، نہ سراندی ٻیٹھی، نہ پواندی ٻیٹھی۔ جیویں 4 سال دی دھی دے رلے ماں سمدی ہے نا، ایویں قبر دے پاسے نال سم پئی ہے۔ حاجی صاحب، اتوں ٻانہہ ولا کے آہدی، اٹھی جاڳ، میرے زیور لہہ ڳئے۔ بھلا انہیں ہائے کر کے رووݨ آلے، جݙاں آکھیس نا، اٹھی جاڳ، میرے زیور لہہ ڳئے۔ شاہ جی، چھوٹی جئی قبر ہلی ہے، قبر چوں ملک جی آواز آئے، اماں بختاں آلیے، تیرے جیندیاں لہہ ڳئے۔ اماں ویکھ، میں تاں قبر اچ ہی پا کے ستی پئی آں۔ وارو واری سڄݨ ملدے رہے۔ سجاد امام اڳاں ودھیا، جیب اچ ہتھ پایا، کوئی شے کڈھی اے تے قبر تے رکھی اے، یا چھوٹی جئی قبر ہلی اے، قبر اچوں جیڑھا ویݨ آیا، ایہو پڑھنا ہے۔ ممبر بھائی دے حوالے، کوئی لمبی تقریر نہیں۔ قبر جو ہلی اے، قبر اچوں آواز کیڑھا آیا؟ بی بی آہدی اے، کیوں دور رکھدا ایں؟ او میری قبر اتے میں پاوݨے نہیں۔ اے چولا اصغر دا، او میݙی قبر دے وچ دفنائی۔ بی بی آہدی اے تیری منت کریندی آں، شالا باقر جیوی احسان اجڑی تے لائی ونڄ۔ او متاں شمر آوے میری قبر اتے ایندا آپ نشان۔ بی بی آہدی اے شام دی نگری اے، او میں کلھی آں، متاں شمر آوے، مینوں ݙر لڳدا ہے۔